ڈپریشن ہما ورڈ ایں کہ ما ہمک روچ اشکنیں و وت ہم گوشنیں۔ یک ہرابیں روچ یا ہرابیں وہدے بارے ءَ ہبر ءِ وہدا ما ڈپریشن ورڈ ءَ گیشتر کارمرز کنیں۔ زند ءَ برز و جہل بنت، اشی ءِ سبب ءَ پریشان بئیگ ہم یک عامیں ہبرے۔ یک وہدے ءَ تک پریشان بیتے و پدا رندا دوبارہ شر بیتے، بلے مستریں جنجال ہما وہدا بندات بنت کہ پریشانی بار بار بہ بیت و یک مسئلہ یے بیت و گوست و آئی ءَ دماغ ءَ چہ کشت نہ کنے۔ بار بار ہمے مسئلہ ءِ بارے ءَ جیڑے و گیشتر پریشان بے۔ ڈپریشن تہا ہرچی ترا گران گندگا کیت، کسے گوما نندگ ءِ دل نہ گوشی، کسے گوما ہبر کنگ ءِ دل نہ گوشی، ہرچ گہتریں موہ ترا گرانتریں کار لگیت۔ واب نئیت، بے چینی بیت، وتا بے قدر و بے چین محسوس کنے، اوور تھنکنگ باز کنے، مایوسی گیشتر بیان بی۔ سائنٹسٹ گوشنت کہ مئے دماغ ءِ توکا کیمیکلانی امبیلنس بئیگ ءِ وجہ ءَ چہ ڈپریشن بیت۔ ایشی ءَ چہ ابید کہ مئے زند ءَ مسئلہ بنت، اگاں کسے وتی کسے ءَ چہ دیر بہ بی، جاب برو، مالی حالت کمزور بہ بی، گڑا ڈپریشن ءِ چانسز استاں۔ ایشی ءِ علاج سائیکوتھراپی اور اینٹی ڈپریسنٹانی گوما بیتیں، بلے گہتر ہما وہدا بیتیں کہ تو وتی کمک ءَ وت بکنے۔ بچار، اگاں ترا لگی تو واقعی ڈپریسڈ ئے، گڑا اینٹی ڈپریسنٹ ءِ بدلا وت کوشش بکن کہ وتا اے چیزاں چہ کشت بکنے، پرچا کہ ادا تو ڈیپینڈنٹ بئیگا ئے اور اے میڈیسنانی ریئیکشن ہم ہستاں۔ بچار، اگاں تو مایوس ئے اور پریشان ئے، وتا یک کمرہ ءِ تہا بند کنے و تہاری توکا نندے، سیڈیں گانا گوش دارے، پوئٹریز وانے، سجیں ہبراں وتی دلا دارے و کسی گوما ہچ چیز شیئر نہ کنے، گڑا ترا چے محسوس بی؟ وشی محسوس بی اگاں گیشتر گمیگ بئے؟ بلے اگاں تو گندے من پریشان آں، اوور تھنکنگ باز کنگا آں، تو پاد کائے، شری سرا تیار بئے، شریں وراکے ورے، کمو لوگ مردماں گوں وہد بہر کنے، کمو ڈنا در کائے، کمو نیچرا وہد دئے، چیزاں آبزرو کنے، وتی ہما دوستاں گوں وہد بہر کنے کہ تو زانے واقعی تئی دلی دوستاں۔ گڑا ترا چی فیل بی؟ انگا گمیگ بئے، اگاں نہ وشی محسوس بی؟ بغیر اینٹی ڈپریسنٹ و سائیکوتھراپی ءَ ڈپریشن ءِ گوما فائٹ کنگ ترا آؤکیں وہد ءَ گیشتر مہکم کنت۔ ترا پوریں زند ءَ موٹیویٹ کت کنت۔ تو کس سرا ڈیپینڈنٹ نہ بئے۔ تو ہرچ حالات ءِ گوما مقابلہ کنگ ءِ واستہ تیار بئے۔ درستاں چہ پیش تو بلک کہ تو چیا ڈپریسڈ فیل کنگا ئے۔ پدا کمو وہد زیر و اشانی حل ہم پٹ۔ سولوشن ملی گڑا ہما حسابا اشانی حل کنگ ءِ کوشش بکن، اور اگاں سولوشن نہ ملی ہم پرواہ نی۔ گڑا بزاں کہ اے مسئلہ ئے نہ انت کہ حل بہ بی، اے حقیقتے کہ منگ بہ بی۔ اے حالاتاں ہما مردماں گوں وہد بہر بکن کہ تو زانے واقعی ترا سرپد بنت۔ ہما وراک کہ ترا دوست بی، وت وتی واسطہ تیاری کن۔ گیشتر نیچرا گوں وہد بہر کن، میڈیٹیشن بکن، وتی لوگ مردماں گوں وہد بہر کن۔ روچا ہمک شریں چیز کہ تئی گوما بی، شپا ہما چیزانی واسطہ اللہ ءِ شکر ادا بکن۔ ہمک روچ کسے ءِ مدد کنگ ءِ جہد بکن، پرچا کہ جب ما گندیں کہ مئے وجہ ءَ چہ دگہ یکے وشحال ایں، گڑا مارا گیشتر وشی محسوس بی۔ ڈپریشن ءِ گوما کوشش کن وت ڈیل بکن، اور ڈپریشن ءِ گوما ہما مردم ڈیل کت کناں کہ واقعی اے چیز ءَ چہ وت درآیگ لوٹنت۔